جی نا، ٹھیک ہوں۔ السلام علیکم دوستو، میں بات کر رہا ہوں سیمنٹ فیکٹری علاقے پر۔ آپ ریکویسٹ ہے، رینجر کوں اساں ریکویسٹ کریندے پئے سر، ساݙے نال ناجائزی تھیندا پئے۔ حکومت سارے نال پولیس جا ریڑھن، جا سارے سٹن سی، بھا لائن سی، انہیں کوں قرآن پاک انہاں دے وچ، انہیں کوں بھا لڳے، انہیں کوں میکوں وݙی افسوس ہے ایں چیز دا۔ اتنا تہاکوں افسوس کائنی، میکوں زیادہ افسوس ہوسی۔ مسئلہ کائنی، چھاپے لڳدے پئن، جا لڳدے پئن، نقصان تھیندے پئن، جو کجھ تھیندا پئے، اینجھا نقصان کائنی تھیا جیڑھا لادی گاں کنال نقصان تھئے۔ جاہیں کوں بھا لائے نا، قرآن پاک کوں بھا لائے، اے چیز دا افسوس ہے یار۔ پولیس والے زیادتی کیتے۔ باقی اساں رینجر کوں اپیل کریندے پئے، آرمی کوں اپیل کریندے پئے، اگر